ڳڙهي ياسين پريس ڪلب ۾ ثقافتي ۽ مچ ڪچهري جو پروگرام منعقد ڪيو ويو. پروگرام ۾ اسسٽنٽ ڪمشنر ڳڙهي ياسين مهمان خاص طور شرڪت ڪئي. پريس ڪلب جي صحافين کي اسسٽنٽ ڪمشنر پاران سنڌ جي ثقافت ٽوپي ۽ اجرڪ جو تحفا پڻ پيش ڪيا ويا. هوڏانهن ضلعي شڪارپور جي سينيئر صحافين عبدالسلام انڙ، انفارميشن سيڪريٽري ارشاد چانڊيو، پي ٽي الف اڳواڻ يار محمد بروهي، شفيق شفقت حسين مهر، عبدالرزاق اوڍو، ارسل الله خان ٿيلهرو، S H O Garhi Yasin, Gulzar Buriro, شهري اتحاد جي اڳواڻ آغا بابر خان، فيصل پٺاڻ، بهادر سومرو، شاهين سنڌي، اياز شاهه، عتيق ڀٽو، وفا عباسي، مهراڻ شاپ ڪيپر ايسوسيئيشن جي اڳواڻ دلشاد احمد ڀٽي، سيد فياض شاهه، عرفان ملڪ، شهرين ڊاڪٽر تصور علي ميمڻ، پرديپ ڪمار، ارشاد ويسر، وقار بنگي، بلال راجپوت، زوهيب ميمڻ ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي اسسٽنٽ ڪمشنر مسرور احمد بجاراڻي، يار محمد بروهي، دلشاد احمد ڀٽي جن پريس ڪلب جي صحافين صدر محمد اسلم سومرو، سينيئر نائب صدر حزب الله پيرزادو، جنرل سيڪريٽري شهمير علي جمالي، deputy general secretary Saleem Ahmed Soomro, خزانچي راڻا خليل احمد راجپوت، آفيس سيڪريٽري محڪم الدين مهر، منظور گل جکرو، عنايت الله ميمڻ، شفيق مهر، ياسين انڙ، امتياز ککراڻي، محمد عتيق پيرزادو، فائق خان پٺاڻ، عبدالوحيد ڀٽو، غلام قادر، وفا ابڙو، زبير شيخ، اظهر ميراڻي، صدرالدين ککراڻي، محمد طاهر پنور، سراج احمد سهتو، ذوالفقار ڀٽو، مور خان خروس، آصف بروهي، ضمير سيلرو، حبيب الله ڪنبوهو، زوهيب انصاري ۽ ٻين کي ٽوپي جا اجرڪ جا تحفا پڻ پيش ڪيا ويا. جڏهن ته ڪي ٽي اين ڪشش جي مشهور فنڪاره انمول شهزادي سنڌي گيت ڳائي محفل ۾ ويٺل ماڻهن کي جهومائي ڇڏيو. هوڏانهن صوفي فنڪار سليم رضا ڪنڀر صوفي ۽ ثقافتي گيت جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن ٽوپي اجرڪ شان اسان جو ڳائي ويٺل ماڻهن کي جهومڻ تي مجبور ڪري ڇڏيو. Report, Siraj Ahmed Sahto, city news, Garhi Yasin.